ሰላም ከመይ ትኾኑ ሮቤል ሎማ አንትውን ከምቲ ናይ ኩሉ ግዜ ብትግርኛ ኮምፒውተር ቱቶሪያል ሒዘልኩም መፅእ ኣለኹ ናይ ሎማ ዓንቲ ናይ ኮምፒውተር ቱቶሪያል ዝኸውን ማይክሮሶፍት ኦፊስ ወርድ ከመይ ጌርና ነስተኻኽል ፅሑፋት ንፅሕፍ ንማዕረር ብዙሕ ነገር ኣብ ማይክሮሶፍት ወርድ ክንመሃር ኢና ማለት እዩ እንድሕር ጀመርቲ ኮንኩም ማይክሮሶፍት ኦፊስ መጀመርታ ፃዕኒኢኹም እንድሕር ነይርኩም ኮይንኩም ከዓ ናብ ቱቶሪያል ክንቀፅልና ማለት እዩ ስለዚ እንድሕር ዘይፀዓኩም ኮንኩም ኣብ ዝሓለፈ ቱቶሪያል ሒዘ መፅእ ኣለኹ ከመይ ጌርና ንፅዕን ዝብል መጀመርታ ፃዕኒኢኹም ካብኡ ተወሳኺ ከዓ ግዕዝ IME ዝበሃል ዳውንሎድ ጌርኩም ፃዕኒኢኹም ክልቲኦም ከመይ ጌርና ክንፅዕን ዝብል ቱቶሪያል እኒአ እዩ ንሱ ረኣዩ እንድሕር ፅዒንኩም ኮንኩም ንጀምር ስለዚ መጀመርታ ምኽፋት ስታርት ኺዱ ስታርት ብምዃል ማይክሮሶፍት ኦፊስ ደሊኹም ማይክሮሶፍት ኦፊስ ወርድ ዝል نخفت مالتي لازم مايكروسوفت اوفيس وصل مايكروسوفت وورد مالتي لازم مايكروسوفت اوفيس وورد كفتلنا ايو اندحر قلتشن 19 كوينون لك اخو مالتي كله مايكروسوفت اوفيس كوم يوم زخفت مالتي لازم حزر يكون مايكروسوفت اوفيس قلتشن 10 ايو مالتي لازم زلصه مستوت تقوموا مالتي نزتو لازم مكتتال استرف خالي تمساسالي لازم زي اندحر تمام قالتو مسعو اي عليكم لازم مجمرتا زدلهم معنا صحف صحاف مالتي زي روبيل الى تصحف له مالتي لازم بشي ما نجمر روبيل الى تصحف له ازي نزر روبيل زل ما يسبي انجليزኛውን ስለዚህ እንግሊዝኛ ጽሑፍ ትኮንኩት አሁን ተቀይሩ ዛግስ ቀይሩዋ ዳብል ክሊክ ወይ ድማ ኮንትሮል በመጓር ናይ እንግሊዝኛ ቀይራለሁ ስለዚህ روبيل الى تصحف له ማለት ስለዚህ حجين تاي كاريكم بالنيرة ليجاتات كم يجرو يبللنا زل مالتي رأيو رويل زل أو ديكشنري تيس لازل أخو نورمالي سمرل قوش سلقن رأيوه كم زعنيت نانجزين يقال سلازي إلا أي مسمر ذا سمرلكم كم زخسمر لكم كله تاي تجورو رايت كليك تجورو ما هذا دار نوع مسألة هل خوينو كازي أتمرات ديكشنري ذات زي كوينو add to dictionary مقارت خليهم دحراي نخبر خوا وي ignoreون أجبريولن تخكلني عليكم مسال وي ignore all تروا قاعة بزحات قعسول قالات ندهر حاليهم كوينو تمساسال قالات نساتهم ignore نخجبرلكم بحد جزء زنرات قد تاي تجورو دحر تخكلني عليكم تحسوا خنكم add to dictionary استجاجهم مو زي حز الشمس لازم هنا add dictionary نجورو مالتي جن نإنجليزية قالات ندحر تجاجهم كونكم جن تاهم تجورو كاو مسالي مالتي هدسكي سبيس كجورة اللي أمه أظن قال مالتي استايخ جورة اللي ديكشنري أيون ياخد اللي هراي ويلكم تزلني تصدق لهم ممرازي مالتي ديكشنري هر اللي خوين كديكشنري لازم كم تجيركم دحر جيجا هل خوينو مستخال تخليكم مالتي لمي مجمركم خلي حجي دحر لازم فليتكم كونكم كم يجرنا سايزو نجز فوزل ودمان صحف جزف سلك اللي حدا تاخد جوريهم تسلموا كم يجرنا نتسلم زل مجمرتا هذه كليك تجورو أقدميتو كسفتا تدليوا أو تايت جورهم كليك جيركم يحسكم ماوس ندحر تقمخونكم ماوسكم أنشراتتوا نبي نسأجا مالتي دحر جمركم كونكم بقدم تجمركم كع ماوسكم نيمان مالتي تاتش باد ندحر كوين لابتوب تقوم سوات كع تاتش دحر كوينو نخيقكم من شرطاتي مالتي لازم تسلموا ليلا كاوزنيو ممارتي مسألهم كوزي سايزو خالي مغيري خالي تايم جارس قليهم أزون لكم سايزو إذا عصرت حدا تللا رأيو قطرو مستخالي لازم كساس عن كل تندحر كوين زي أنت تتكلموا قالي من قدي أظنكم مجزفي من أسنيكم يو قالي ها حصر زلا شورت كات إنه لما كيبورد بتشابه نتكلم جزين مقطع نتكلم له كنترول شيفت نا يعبي ملكت لازم كنترول شيفت يعبي ننتاينو قاري زي صحفنا مجزف تنسوا التليفون كون قاعد كنترول شيفت سايدكم ناينس ملكت زي لكم هذا كيبوردهم حصر زالا مالتي لازم كمبيوتركم تجيركم كم تخليهم لازم نقذفون اشتي توسنا اقذف يلهم حدا من قد زي مالتي علي تاينا خنري زي او نقذفها بولد ايتاليكس بهال نقرات اللونا مالتي حز الصحف زي بولد ودما تطلم تقولوا تخليهم بولد ربودي بالله مالتي ايتاليكس زي مالت لكم ايتاليك زلون تنخي رايوا underline ما تسمر مالتي تسمر له أو تسمر خليكم صفلا لي ديزاين يكم يوزي ممرأة تخليهم تستاهم مالتي بزح عينتي نوا مقبار تخليهم
ካልኦት ሾርት ካት ከመይ ገይረ ፈሊጥ እዩ ዝብል ነገርኒ ማለት ሾርት ካት ምፍላጥ ኩሉ ነገር ቀሊል እዩ ማለት ሕጂ ረዩ ቦልድ እንድሕር ክትገብሩ ኮንኩም ኣብ ዘለኩም ቦልድ ዝብል ሆቨር ክትገብሩ እንቅስቅስ ክትብልዎ ከለኹም ኮንትሮል ቢ ዝብል ምስ እኒ ትሕት ዝበለ ማለት ብደንብ ጌርኩም ኣስተውዕልዎ ኣይ ክትገብሩ ከለኹም ረዩ ኮንትሮል ኣይ ኢታሊክ ማለት እዩ ዩ ክኸድ ከለኹ ኮንትሮል ዩ አንደርላይን ማለት እዩ ስለዚ ኣብ ኪቦርድ ግዜ ንምቁጣብ ንሱ ምጥቃም ትኽእሉ ኢኹም ካልእ እንታይ ኣለና ከንጋግ ሓደ ሓደ ድሊት ግበረለይ ዝብል ንጥቀመሉ ዝኒና ከም አንደርላይን ኮይኑ ግን ዝድምሰልና ዝለዓለ ከባቢ ስለ ዝኾነ ንሳለትና እዚ ኤቢሲ ትብል ማለት እዩ ኣብ ሒሳብ ኣብ ኬሚስትሪ ንጥቀመሎም ቃላት ከዓ ኣለዉ ማለት እዩ ንኣብነት ኤች2ኦ ዝበሃል ኩልና ንፈልጦ ማለት እዩ ማይ እዚ ኤች2ኦ ዝብል እንታይ ንገብሮ ኢና ቱ ኩሉ ግዜ ብሳብስክሪፕት እያ ክትከውን ዘለዋ ሳብስክሪፕት ማለት እንታይ ትወርድ ክትብል ኣለዋ ማለት እዚ ኮይኑ ትክክለኛ ኬሚካዊ ፎርሙላ ይኮነ ስለዚ ኮምፒተር ክትፅሕፉ ከለኹም እንታይ ከም ትገብሩ መጀመርታ እዚኣ ፀልምዋ ክልተ ጥራይ ስለ ዝደለና ካልእ ይኩንኩም ንሳ ፀሊምኩም ኣዛ ኤክስ2 ንታሕቲ ትወርድ ወይ ድማ ሾርት ካት እኒኩም ምስኡ ምስ ተፃሓፈ ኮንትሮል ፕላስ ማይነስ ዝብልኒ ፕላስ እዚ ኳልስቱ ሳይን ማለት እዩ ስለዚ ካብ ቁፅሪ 9 ንጎኒ ኣላ ንሳ ርአይዋ ኢኹም ኣብ ቁፅሪ ኣብ ካልእ ተሃሊ ግን እዚ ክሰርሕ ይኽእል እዩ ስለዚ ንሳ ርአይዋ ኢኹም ኮንትሮል እዚ ኳልስቱ ስለዚ ኮንትሮል እዚ ኳልስቱ ርአይዋ ሱፐርስክሪፕት ሆናላ ምንኻእ ትኽእል ኢኹም ማለት እዩ ስለዚ ኤች2ኦ ወይ ድማ እዚኣ ባዕላ ምንካእ ማለት እዩ ንኽእል ኣለኹ ኤች2ኦ እዚኣ ስለዚ ኦክሲጅን ክፅሕፍ ተኾንኩም እንታይ ከም ትገብሩ ኦ ትፅወጡ መጀመርታ እዚ ኦ ካብኡ ኢና ንገብር ክልተ እዛ ክልተ ትብል ተፀልምዋ ካብኡ ኣብ ሱፐርስክሪፕት ወይ ድማ ኮንትሮል እዚ ኳልስቱ ኮንትሮል እዚ ኳልስቱ ሕዚ ዘላ ምንም ካልእ ነገር ዘየልዮ ማለት እዩ ሕዚ ካልእ ንፅሓፍ ሜስና ኣብ ናይ ሒሳብ ከዓ ንጥቀም ኣለና ኤክስ ስኩዌር ዝበሃል ኣለና ኤክስ ስኩዌር ረእዩ ሕዚ ኤክስ ክልተ እዩ ዝመስል ስለዚ ንምስተኻል እንታይ ትገብሩ ሽፍት ጌርኩም ንምፅላም ማለት እዩ ካብቶም ነፅልመሎም መንገዲ ሓደ እዚ ከም ጌርኩም ፅላም ትኽእሉ ኢኹም እንተዘይኮይኑ ከዓ ሽፍት ትፀቕሞ መጀመርታ ፍታ ቦታ ንሳፍታት ደልይዋ ሽፍት ጌርኩም እዛ 4 ኣረው ኣለውና ንላዕሊ ናይ ጦር ምልክት ማለት እዩ ንላዕሊ ንታሕቲ ጎኒ ንየማን ዘርኢ ማለት እዩ ስለዚ ንፀጋም ድሕር ክትመርጡ ኮንኩም ሽፍት ፀቂጥኩም እታ ናይ የማን ንፀጋም ዘላ ኣረው ንሳት ንኽኡ ድሕሪ የማን ደሊኹም ኮንኩም ከዓ ናይ የማን ትንኽኡ ማለት እዩ ስለዚ ሽፍት ጌርኩም ረእዩ ስለዚ ንሳ ብቻ ስለዝደለኹ ካብኡ እንታይ ንገብር ሱፐርስክሪፕት እንድሕር ኮይኑ ረእዩ ኣዝኒኩም ሱፐርስክሪፕት እዚ ኤክስ ብቻ ይኮንኩም ዝተፈላለዩ ምግባር ትኽእሉ ኢኹም ማለት እዚኣ ርኢኹም ማለት ኤክስ ስኩዌር ከይትመስለኩም ንኻልኦት ኩሎም ምግባር ትኽእሉ ኢኹም ማለት እዩ ስለዚ እዚኣ ትጥቀሙ እዚኣ ትነኽኡ ካልእ እንታይ ትገብሩ ኢኹም ኮንትሮል ሽፍት እዚ ኳልስቱ ሳብስክሪፕት ንምግባር እንታይ ኢና ጌርና ኮንትሮል ሽፍት እዚ ኮንትሮል ፕላስ እዚ ኳልስቱ ኢና ትጠና ራዩ ኮንትሮል እዚ ኳልስቱ ድሕር ሱፐርስክሪፕት ምግባር ኮይና ኮንትሮል ሽፍት እዚ ኳልስቱ ሕጥር ዝበለ ማለት ኣብዚ ኒኩም ሆቨር ትገብሩ ከለኹም ኩሉ የርእየኩም እዩ ስለዚ ከምዚ ጌርኩም ምፅሓፍ ትኽእሉ ኢኹም ማለት እዩ እንደምስሶ ራዩ ነዚ ፅሑፍ እዚ ከዓ ዝተፈላለየ መልክዕ ምግባር ትኽእሉ ኢኹም ሮቤል እዚ ራዩ ኒያላ ኣሎ ፎንቱ ማለት እዩ ፎንት ኢና ንብሎ ዝተፈላለየ መልክዕ ራዩ ኣልጀርያን ቦንስ ዝብል ነብዚ ኣልጀርያን ዝብል እኒ ራዩ ደስ በሃሊ ኣቀማምጣ ኣምፂኡ ኣሎ ማለት እዩ ካልእ ሕብሪ ምቕያር ትኽእሉ ኢኹም ነዚ ፅሑፍ እዚ ሕብሪ ነዚ ፅሑፍ ጥራይ እንድሕር ትብሉ ኮንኩም ራዩ ሓደ ኣፀሊምኩም ኣብዚ እኒወኹም መማረፅቲ ካብዚ እስክም ታቕኒ ሕዚ ካብዚ ራዩ ሕብሪ ድምቕ ዘለ ተትገብሩ ይምረፅ ምስ ባክግራውንዱ ሕዚ ብቐይሕ ሓሪፍ ገይረ የለኹም ማለት እዩ ካልእ እንታይ ምግባር ትኽእሉ ኢኹም እዚኣ ሓደ መማረፂ ኣብዚ ኣለኩም ኣብ ቀረባ ተዘይኮይኑ ኣብዚ እውን እኔትኩም እየ ምልክት ንሳ ሕብሪ ምምራፅ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ብዝነበረ ቅፅለይ ቀይሕ ገይረ ኣለኹ ንባዕሉ ኣብ ሮቤል ዝብል ማለት እዩ ነታ ሮቤል ትብል ጥራይ ነታ ባክግራውንድ እዚ ሙሉእ እዚ ፃዕዳ ዝኒ ንሱ ካልእ ሕብሪ ምግባር ይከኣል እዩ ቦርደር ምሳኽ ይኽእል እዩ ኣዚ ካልእ ቱቶሪያልና ክንሪኢ ማለት እዩ ቀፃሊ ፓርቲ ክፋላት ስለዚ እታ ናይ ሎም መዓንቲ ግን ነዚኣ ብቻ ባክግራውንድ ዘይንገርና ንሮቤል ትብል ማለት ስለዚ እዚኣ ርአዩ ኣብ ዘለኩም ዛ ኤቢሲ ሕብሪ ትመርፁ ነታ ሮቤል ትብል ጥራይ ፍሉይ ዝበለ ባክግራውንድ ነይና ተገይሩላ ኣሎ ማለት እዩ ብጣዕሚ ደስ ዝብል ማለት እዩ ዘድልየኩም እንተኮይኑ ትጥቀሙ ኣየድልን እንድሕር ትብለኩም ከዓ ዘይከለር በቃ ምንም ከለር ዘይብሉ ምጥቃም ትኽእሉ ኢኹም ማለት እዩ ካልእ ንሪኦ ኩሉ ግዜ ፅሑፍ ክንፅሕፍ ከለናስ ቦታ ኣቀማምጡ ከመይ ክኸውን ኣለዎ ብፍላይ ደብዳቤ ኣሎ ግጥሚ ኣሎ ግጥሚ ክንፅሕፍ ከለና ሕዚ ኣቀማምጡ ኩሉ ግዜ ስፔስ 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 እንዳገርኩም ሕዚ እዚኣ ናብዚ ክደፍኣ እንድሕር ደልየ ኮይና ሓደ ተክገብር ይኽእል ስፔስ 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 እንዳጠቕሙ ይኽእል ወይ ድማ ታብ እውን እንዳንክኣ ክኸድ ይኽእል ግን እዚ ኣርካዕ ኣይኮነን ኩለኛ ቦታ እንድሕር ደሊኹም ኮንኩም መጀመርታ ተፀልምዋ ካልእ እንታይ ኣለኩም ኣብ ዘለኩም ራእዩ እዚ ራእዩ ፀጋም ድዩ ንየማን ድዩ ራእዩ ወይ ምስኡ ከዓ እኒአኩም እዩ ምስኡ መተቐበሊ ኮንትሮል ኢ
كنترول ار كنترول ال كنترول جي زول اللونا مالتي زي أتو دانا خاخون هذي كنترول اي نحر جري اما اخلي زخون كنترول ال نحر جري بليفتي زخون كنترول ار نحر تقيت خوينا برايتي زخون مالتي سلازي رايت مالتي يمان مالتي سلازي كم زغيركم متقام تخون يخون بوتا اقامت قطمي خالكم تصحف خلكم كم زغيركم ادس ولتكم اما اخل ابصقا بتلاي قطمي تصحفوا سبات بتاع حرفي زي مالتي سلازي كالي صحاف لنا خيولكم بعلكم مصحف تقول لكم سلازي قلل بزالات تقرنيا ريوك سلازي بقانكو خامل زي أمتات الموقع جن أمانجو سبسكرايب بيترسو سبسكرايب ده هجيركم كونكم على قناة يزلوا مولو توتوريال مرأي تدخليهم نقتل الشيء زي كتف أمه يدفع تدفع خنكم كخامي جنا هنا في باك سبيس متكان تخليهم علي بمولو بمسلمون حجر أيوه أطفئ يعني رخامي جرا يعمل شيء لنزاله رأيو أزلتكم أندو تبهال مالتي أيوة عندما سينوركم على تنفن الله ريدو زلنينا في أسلاز نوركم نقدم يوستنين في أنت ريدو أندو زبهال نقرأت لهم زي أتمون شورت كاتني رأيو هوفر جورا خلهم قبله الله كنترول زي دزلنا زيكا ريدو زلكا كنترول واي زلنين مالتي سلازي توم شورت كات بدم داشم دك ممكن أسوأ استلمت ديو كنترول واي اي كنترول واي كنخط في الكنترول زد دا ملسلي هذا لازم كم زغيركم استغاغخمو مقرامي كالي مالتي لازم جدا اكل جيجا سلازله مستخخاري كالي مالتي እሺ حد نريو ها في لايك على ريسيرش نسور حسابات استفالالي تيبل اوف كونتنت استدهلو تخون يكون نقدم تيبل اوف كونتنت سلازدلي ولا اظن يكون ነገር كله بسنه سرعه كيرا خنصحفو سلازغبنا مصحفتون كتصحفوا نحكمكم كمي جرنا نستخلص زلنا هنر مالتي ስለዚህ ዝኾነ ይኹን ክትጻፍ ከለኹ ኣርእስቲ መጀመርታ ትደልይዎ ጽሓፍ ጂ ማለት ምዕራፍ ሓደ ዝብልኒ ማለት እዛ ምዕራፍ ሓደ አንደርላይን ኮይና ኣላ ከጥፋየ አንደርላይን ነራ ማለት እዚ ኣጥፍየ ኣለኹ ሕዲ መጀመርታ ክትገብርዎ ዝግብአኩም እንድሕር ዓብዪ ርእሲ ኮይኑ እዚ ተጽልምዎ ኣብዚ ብዙሓት ነይሩ ኖርማል ኖ ስፔሲንግ ሄዲንግ ሄዲንግ ዝቕጽልኒ ስለዚህ ዓብዪ ርእሲ እንድሕር ኮይኑ እንታይ ኢኹም ትመርፁ ሄዲንግ ዋን ዝብል ገበርዎ ሕጂ ራእዩ ኣብዚ ናቪጌሽን ናይ እንታይ መፂ ኢሎ ምዕራፍ ሓደ ኣርእስቲ ምዃኑ ናስ ርእሲ እንድሕር ከፊተ ኮይና ንታሕቲ ሄዲንግ ቱ ከምኡ እንዳልክ ስፔስ እንዳተጻሕፍኩም ኪሉ ኖርማል ጽሕፍቲ ኮይና እዛ ኖርማል ስለዚህ ሄዲንግ እንድሕር ኮይኑ እዚ ተጠቐሙ ኢኹም ቴብል ኦፍ ኮንተንትስ ንውፃእ ይሕግዘና እዩ ከመይ ጌርና ንውፅእ ዝብል ቀጻሊ ስለንሪኦ እዚኣ ሓንቲ ሓዙ ኢኹም ማለት እዩ ስለዚ ምዕራፍ ትብል ኣጸሊመ ኣለኹ ሄዲንግ ዋን ካብኡ ካፍተን ዓንቶ ዝረኣናየን ከዓ ሰንተር ክገብረለን ኣብ ማእኸል ስለዚ ኮንትሮል ኢ ማእኸል ኮነ ዶ ግዴታ ማለት እዩ ወይ ከዓ እዚኣቶም ንመርፅ ሕፅር ዘለ ግን ኮንትሮል ኢ እዚኣቶም ደም ተጠቕምሎም ኢኹም ማለት እዩ ኮንትሮል ኢ ካብኡ ሳይዝ ከዘየግዝፎ እዚ ምጥቃም ትኽእሉ ኢኹም ኣግዚፈ ኣለኹ ምንኣስ ይከኣል እዩ ወይ ኮንትሮል ሽፍት ይዓቢ ይንእስ እል ዘለ ማለት እዩ ምዕራፍ ሓደ ፅሒፍ ኣለኹ እዚ ድሕር ብዙሕቲኡ ስኢሉ ጽሑፍ ኖርማል ኮይኑ ምጽሓፍ ይከኣል ወይ ከዓ ድሕር ሓደ ነጥቢ ሓደ ኢልኩም ምቕጻል ትኽእሉ ኮንኩም ግን ታይም ጋር ካሊ ሓደ ነጥቢ ሓደ ድሕር ኮይኑ ናይ ግድን ሄዲንግ ቱ ዝብል ክትገብሩ ኣለኩም ረኣዩ ሄዲንግ ቱ ግን ሓደ ነጥቢ ሓደ ድሕራይከ ሓደ ነጥቢ ክልተ እዚ ብባሪ ፓርት ማለት እዩ ስለዚ እዚኣ እውን ሓፂር መንገዲ እኒአኩም ሓደ ነጥቢ ሓደ ነጥቢ ክልተ እንዳልኩም ክጽፉ የልኩም እዚ ነገራት ዝተሪፉ እዩ ስለዚ ዘመናውነት ስለ ዝመጽእ ዘሎ እንታይ ትገብሩ መጀመርታ ታትደልይዋ ኣብ ዘለኩም ይረኣዩ ቡሌት እንድሕር ትደልዩ ኮንኩም ቡሌት እዚ ቡሌት የለና ኣብዚ ቁጥር እኒአኩም ሓደ ነጥቢ ረኣይዎ ካብዚኣቶም ዲኹም ትጥቀሙ ኣይኮንኩም ኣይደለን ትብሉ ኮንኩም ኣብዚ እኒአኩም ብጣዕሚ ብዙሕ ማታ ረኣዩ ደስ በሃሊ እኒአው ማለት እዩ ስለዚ ካብዚ ክመርፅ እየ እዚ ተጸልምዎ ሓደ ኢለ ኣለኹ ሕጂ ሓደ ሮቤል ኢንተር ኩሉ ከለኹ ረኣይዎ ባዕሉ ክልተ የለ ስለዚ ሓደ ክልተ እንዳልኩም ጽሓፈ የለን ረኣዩ ሰለስተ ከምዚ እንዳለ ንኸይድ ኣሎ ማለት እዩ ስለዚ ሓደ ነጥቢ ሓደ ነጥቢ ክልተ እንዳልኩም ምጽሓፍ ኣየልኩም ንመለስ ካሊእ ሓደ ነጥቢ ሓደ ኢለ ኣለኹ ሕጂ ሓደ ነጥቢ ሓደ በፂሕና ኣለና ሓደ ነጥቢ ክልተ ሓደ ነጥቢ ሰለስተ እንዳልኩም ክትከዱ ትኾንኩም ግን ናበይ ትኸዱ ኣለኩም ዓንትዎ እዚኣ ሓደ ንማል ኢኹም ደሊኹም ዘለኹም እዚ ሓደ ነጥቢ ሓደ ነጥቢ ክልተ እንዳልኩም ንኸድ ትደሊ ኮንኩም ከዓ ናብዚኣ ምትኣቱ ማለት እዩ
أزي أجدن كنت قاموا عليكم مالك جا حدا روبيل إنتر كله خلق كلتا إذن جن بندحر تقايتكم كونكم رايو حدا كلتا إنتر مسؤولكم من تخوين الله كلتا زا تايت مقار حدا تاب بمقار حدا خلو لكم تاب زل أو كيبورد دخم زل تاب بمنكا ندحر كتملسوا خانكم كنترول تاب رايو ويجمان أبعلو كلمة تفتح وصري رايت كليك تقول مو increase indent نصحف ما اوكي لما لا سمو زاد حفسي جمرتها زي انا مراد صح قلت له رايت كليك تقول مو increase indent ازل لكم مالتي رايو increase indent حدا حد لله increase indent لا حد يملس لازم increase ندالكم دحر كونكم increase نقدميت حدا ندالي حدا له مالتي سلازي زي اب زم غيركم تطعملا كان زي increase decrease ندالكم جن تاب تطقم بقى قلت زله كيبورد دون اقراق راي كاو شيفت እና تاب تقول عند حريت مرسلكم ولا حدا حنتخلت سلازي ريسيرش صحف سبات زي قل زلت منجدي امالتي كاو جن كاو حدا غزي تاي يغبر مسيلكم قصري بيسد حزس كلتا يلنيخو أو جن حدي لخ جمر دلينيخو إذا ودي الله خنا أمنت كجمروا دحركمكم رايت كليك تجورمو ريستارت أتواني لكم توصلوا خلي مسكون الصف مشكور قلتنا تزي كوين نسيلكم إنترنالكم ما تقدروا خلهم إنترنالكم تقدروا خلهم سي أربعة حمش تنالم علوم تحت ندورنا إذا لازم تقول لكم ريستارت أتوان دحر حد تدليهم لازم كلام ساعة كم تجيركم مستخخال قولكم مالتي سلازي زي بوتا بوزيشن كا نتصحف سبات بدم بيركم زي اتن بدم بيركم سرح لانيكم مالت كالي كنريو زلنا ها نامنت زخونه سيرش ريبليس زبحل لنا مالتي እንጂ ሮዌል ኢለ ቢለለሁ ሮዌል ዝል ናምነት እዚ ሕዚ ቁንጣር ጽሑፍ ስለ ጻፍኩም በጣም ብዙሕ ጽሑፍ እንድሕር ኮይኑስ ሮዌል ኣብ ምንታይ እቲ ይኖርኩልኩም ምላይ ትኸእሉ ኢኹም ስለዚ ኣበይ ይነበረ ድልሕርኩም ራይ ፋይንድ ዝልለኩም እዚ ፋይንድ ትንኹ ራይ ዝጽሓፍ ስለታላ ሕጂ ሮዌል ኢለ ኢንተር ብሎ ከለኹ ራይ ሮዌል ዝል ሰሚሩ ለለ ራይ ሰሚራ ላ ፋይንድ ስለ ዝገበርኩ ማለት እዩ ካሊ ጉዕሽ ክጽሕፍ رايو أقعش زي كيد اللو مالي كأحجي فايند بتشات راي زي كونا فايند إند ريبليسو مقاري يعني رايو زا ريبليس تلتنهو وشورت كات نيكمي كنترولنا إتش مالتي كنترول إتش مستواتكم زي ما تسأل مالتي فايند مقار كعا كنترول إف أو شورت كات لكم فايند سلازي فايند إند ريبليس تلنا مالتنا نينا من دليل لينهو تاتدليوا مالتي جدن هزي قعش اسمير للسزنور تزي اسمير كالو تاتدليها زي لأنه رويل كتكا دلي رويل زل أب من رويل زل نارا ديكتشر رويل زل كتخيل ليكتشر رويل أو replace all هم تلوه مالتي أوكي find نقارن من جمرتها كأو replace all تلوه حجي رأيوه ليكتشر رويل من جمرتها كن find قاروه سلازي ليك رويل تنارت ليكتشر رويل يري ያለኹ ማለት እዩ ስለዚ هم كنا خنصرح نتقبلنا نجارات ازي اتم يمسلو ማለት እዩ نحفظكم هونكم لايك غوريكم شير بمغارات كا عرفتكم كما جمرتا جميرو ازين مفلاط حدزم انت شير غورو زغولنا ነገር ታሊ ወይ አማላይቱ ሉ ነገር ታሊ ቱቶሪያል ነው አመረና ትሉ ታሊ ኮሜንት ጻፍ ለኩም ሰብስክራይብ ጋር ከትርሱ ሰብስክራይብ ክትገብሩ ከነኹም ታናይ ደወል ምልክት ነው ማለት أنا ملء زخون هون عند فيديو تخلّخوا تيتوريال لهم موسيقى هون كبصحكم أنتي تاني دول ملكت نخوا أخهم مالتي سلازي سبسكرايب مقر أيترستي أخهم ياو كتصالي تيتوريال نازخوون كعا كلهم لما عترينا نزلنا أو هم كنا نصرح مزقبان استفلا ليني قتصالي مالتي يسرت كمي جانا سألي ترب إذا ز تيبل زبال مالتي كمي جانا نتو ز يناخن رأي سلازي نعلم عن تزي أتمثل يعني اللي